السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ سنگت کیا حال ہے؟ امید کرنا ٹھیک ہوسو۔ سنگت جیویں کہ ڄاݨدو، میں تہاݙا شاکر بلال، اے ایکٹر میݙا محمد دلاور قبول، تے اے ٻہوں اولڈ ایکٹر ہا جیڑھا نوید باجوہ، ٹھیک ہے نا، نوید باجوہ۔ ہاں، اولڈ ایکٹر، مطلب نہیں، پراݨا۔ اساں چھوڑ ڳیا سے۔ نہ، نہ، ٹیم ویڈیو ہݨ جیڑھا بݨایا تے انہیں جگہ نہ ہوئے نا، تساں میں اے ڳالھ کرنا۔ تو سنگت، بݨایا سے پروگرام، موسم بݨیا کھڑے اُبھا HD، تہاکوں میں ݙکھا سڳدا پچھوں کیمرے دے نال، اے ݙیکھو تساں، اے ݙیکھو، اے موسم ہے اڄ اُبھا، مطلب VIP جھوڑے تے بارش ہݨ کجھ مطلب وسی ہے تے باقی نہیں وسدی پئی۔ انشاءاللہ وسسی۔ تے چھوہر نوید بھائی تے کوئی چیک وغیرہ چاہیے ودے نا، کوئی پیسے وغیرہ کٹواوݨ کی زمین دا رولا چلدا پئے، دلاور بھائی نال ہن۔ سندھ دریا دے پار آئے ٻیٹھوں، اے سندھ دریا دا پچھوں بیک گراؤنڈ تھوڑی ہک نہر ہے، اوندے نال ٻیٹھوں۔ موسم ذرا بݨیا کھڑے، ہوا ٹھڈی ٹھڈی تے ساکوں لڳی ٻیٹھی سردی، ٹائم تھیندا پئے تقریباً اے 1 وڄ 32 منٹ۔ تے واپسی کتنے وڄے جلݨے؟ 5 وڄے؟ 6 وڄے، 6 وڄے۔ یار، 7 وڄے اتھے۔ یار، کہنا پوچھ۔ تے دوست ہا، او دوست ساکوں ٹکرے، کھاݨا بݨویندا پئے گھر، او کھاݨا شاݨا پک ونڄے، اساں کھاندے ہیں، ولا اڳوں تے جلدے ہیں، ݙیکھیندے ہیں تو ماحول وچ کیا حساب کتاب ہے۔ اگر بارش آ ڳئی تو ولا مجبوری ہے ساݙی، اساں ولاگ کائنا بݨا سڳدے۔ ایہے تک یوٹیوب تے ساݙے سو مہربانی کر تے تساں مکمل واچ کر گھنے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنے، گھنٹی دے بٹن کوں دبا ݙیوݨے۔